ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتقاندا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يېڭى سايلانغان پىرېزىدېنتى ترامپ ئەپەندى تۈنۈگۈنلەتىن تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن خانىمغا تېلېفون بېرىپ، ئىككى نەپەر پىرېزىدېنت، يەنى تەيۋەننىڭ پىرېزىدېنتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى تېلېفوندا سۆزلەشتى. بۇ ھازىر تور بەتلىرىدە پارتلاش خاراكتېرلىك بىر خەۋەر بولۇپ، تەرەپ-تەرەپلەردە ھازىر دەل مۇشۇ ماۋزۇ ئۈستىدە گەپلەر كېتىۋاتىدۇ. بىز تۆۋەندە ئۇنى سۆزلەيمىز. ئىككىنچى، ھازىرقى ۋەزىيەتتىن ئېيتقاندا، جۇڭگو كومپارتىيەسى تەيۋەن ئىشلىرى بويىچە ئالدىراپ قالغاندەك تۇرىدۇ. ياكى تەيۋەندە سەي يىڭۋېن خانىم ناھايىتى پۇختا قەدەم بىلەن بېسىپ كېلىۋاتقاندەك كۆرۈنىدۇ. يەنە بىرسى، مېنىڭ تور بېتىمگە يا تېلېفونۇمغا خەت يازغان بىر نەپەر تۈرك قارداشىم ئېيتىپتۇكى، بۇ بوۋاي نېمە سۆزلەۋاتىدۇ دەپتۇ. مەن بۇ تۈرك قارداشىمغا، قېرىندىشىمغا ئېيتىمەنكى، ئىنسانىيەت، ئىنسانلار پەيدا بولغاندىن تارتىپ ئادەملەر نېمە سۆزلەۋاتقان بولسا ھەم، مەن شۇنى سۆزلەۋاتىمەن. تۈرك قېرىندىشىم، ئۇيغۇرنىڭ بېشىغا كۈن چۈشكەندە، بىز ئاساسلىقى نېمىگە دىققەت قىلىۋاتىمىز دېسىڭىز، ئەپەندىم، بىز چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر قانداق ئۆزگىرىدۇ؟ بۇ مۇناسىۋەتلەر رايون خاراكتېرلىك مەسىلىلەرگە قانداق تەسىر كۆرسىتىدۇ دېگەن تېمىدا مۇشۇ توغرىدا سۆزلەۋاتىمىز ھەم مۇشۇ مەسىلىگە قىزىقىمىز. چۈنكى بىزنىڭ مىللىتىمىز ئۇيغۇرلار 1940-يىللاردا، 20-ئەسىرنىڭ شۇنداق چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى تالاش-تارتىشقا ۋە چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدا يەمچۈك قىلىشقا ۋە شۇنداقلا ئۇيغۇر قۇرغان دۆلەتنى مۇنقەرز قىلىشقا دۇچار بولغان. ھازىرقى كۈندە چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر قانداق ئۆزگىرىدۇ؟ بۇ نەرسە، ئەلۋەتتە، بىز دىققەت قىلىدىغان ۋە داۋاملىق سۆزلەيدىغان تېما بولۇپ قالدى، تۈرك قېرىندىشىم. شۇنداق چۈشەنسىڭىز بولىدۇ. ئىككىنچى بىر ۋەزىيەتكە ئالاقىدار مەسىلە، ۋلادىمىر پۇتىن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن 5-ئايدا بىز ياپونىيە بىلەن ئىجابىي سۆزلىشىمىز دېگەن سۆزدىن يېنىۋالغاندەك تۇرىدۇ. بۇ قېتىم بۇ 12-ئاينىڭ 15-كۈنى ئەتراپىدا ياپونىيەنى زىيارەت قىلىدۇ. شۇ جەرياندا شىمالدىكى تۆت ئارال مەسىلىسى توغرىسىدا نېمە ئىشلار بولىدۇ؟ ھازىر قارىغاندا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بۇ گېپىدىن يېنىۋالغاندەك تۇرىدۇ. شۇنىڭ بىلەن ياپونىيە، رۇسىيە مۇناسىۋىتى قايسى دەۋرگە كىردى؟ بۇ بىر ۋەزىيەت. بۈگۈن ئەمدى ئەسلى ماۋزۇغا كېلەيلى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. جۇڭگو تەيۋەن ئىشلىرى كومىتېتى ئىككى تەرەپنى دۆلەت بىلەن دۆلەت دېيىش ئاقىلانىلىقتىن دېرەك بەرمەيدۇ، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 29-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو دۆلەت مەھكىمىسى تەيۋەن ئىشلىرى ئىشخانىسى 11-ئاينىڭ 30-كۈنى ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈپ، باياناتچى ما شاۋگۇاڭ مۇنداق كۆرسەتتى: 92-يىلىدىكى ئورتاق تونۇشنى قوبۇل قىلىش-قىلماسلىق ئىككى قىرغاق مەسىلىسىگە بېرىپ تاقىلىدىغان نېگىزلىك مەسىلىدۇر. تەيۋەن دائىرىلەرنىڭ ئاقىلانىلىقىنى ئۆلچەيدىغان سىناق تېشىدۇر. تەيۋەن جۇڭگو ئوخشاشلا بىر جۇڭگو دەيدىغان ئاساسنى تاشلىۋەتكەندە، ئىككى تەرەپ مۇناسىۋىتىنى دۆلەت بىلەن دۆلەت مۇناسىۋىتى دەپ قارىغاندا، ئەلۋەتتە ئاقىلانىلىقتىن سۆز ئاچقىلى بولمايدۇ. مۇخبىر: جۇڭگو تەيۋەننىڭ ئاقىلانە ھەرىكەتلىرىنى توغرا چۈشىنىشى لازىم، ئارتۇقچە تەنقىد قىلماسلىق كېرەك دېيىشىدۇ. تەيۋەن دائىرىلىرى، سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ دەپ سوئال قويغاندا، ما شاۋگۇاڭ مۇنداق كۆرسەتتى: بۇ يىل 5-ئاينىڭ 20-كۈنىدىن باشلاپ تەيۋەندە ھاكىمىيەت بېشىدىكىلەر 92-يىلىدىكى ئورتاق تونۇشنى قوبۇل قىلىشنى رەت قىلىپ كەلدى. ئىككى تەرەپنىڭ مۇناسىۋىتى ۋە تەرەققىيات سىياسىي ئاساسلىرىنى ئۆز ئالدىغا بۇزۇپ تاشلاپ، جۇڭگو بىلەن تەيۋەننىڭ ئالاقىلىشىش، مەسلىھەتلىشىش فۇنكسىيىسىنى ئۈزۈپ تاشلىدى. ئوخشاشلا بىر ۋاقىتتا تەيۋەن مۇستەقىللىقى كۈچلىرى سىياسىي، ئىقتىسادىي، جەمئىيەت ۋە مەدەنىيەت، مائارىپ قاتارلىق ساھەلەردە جۇڭگونى چەتكە قېقىش ھەرىكەتلىرى ئارقا-ئارقىدىن يۈز بەردى. جۇڭخۇا مەدەنىيىتى بىلەن تەيۋەن جەمئىيىتىنىڭ مۇناسىۋەتلىرىنى ئۈزۈپ تاشلىماقچى بولدى. ئەجەبا بۇ ئىشلارنىڭ ھەممىسى ئۇلارنىڭ ئاقىلانىلىقىمۇ؟ دەيدۇ ما شاۋگۇاڭ ئەپەندى. ما شاۋگاڭ يەنە مۇنداق كۆرسەتتى: 92-يىلدىكى ئورتاق تونۇشنى قوبۇل قىلىش قىلماسلىق تەيۋەن جۇڭگو مۇناسىۋىتىنىڭ خاراكتېرىنى بەلگىلەيدۇ. تەيۋەن دائىرىلىرىنىڭ ئاقىلانىلىقىنى سىنايدىغان سىناق تېشىدۇر. بىر جۇڭگودىن ئىبارەت ئاساستىن ۋاز كەچكەندە، ئىككى تەرەپنى دۆلەت بىلەن دۆلەت دەپ تونۇغاندا، ھەرقانداق ئاقىلانىلىقتىن سۆز ئاچقىلى بولمايدۇ. تەيۋەننى تەرەققىي قىلدۇرۇش نىقابىدا جۇڭگولىشىشنى چەتكە قېقىش، تەيۋەن مۇستەقىللىقىنى نىشان قىلىش، ئەلۋەتتە، ئىككى تەرەپ پۇقرالىرىنىڭ قارشى تۇرۇشىغا ئۇچرايدۇ، دەيدۇ ما شاۋگۇاڭ ئەپەندى. خوش، سىز ھازىر بۇ ئايرىمىچىلىقنى جۇڭگو ئەپەندى سىز قىلىۋاتامسىز ياكى تەيۋەنمۇ؟ مەسىلەن، ھازىرغىچە رەئىس شى جىنپىڭ تەيۋەن گومىنداڭنىڭ سابىق پىرېزىدېنتى ما يىڭجۇ بىلەن كۆرۈشتى. ئۇنىڭدىن كېيىن گومىنداڭ رەئىس بولغان ھېلىقى ئايالچاق خۇڭ شۇجۇ بىلەن كۆرۈشتى. ھەتتا بۇ قېتىم پېرۇ لىما شەھىرىدە سۇڭ چۈيۈ بىلەن كۆرۈشتى. نېمىشقا رەئىس شى جىنپىڭ بۇ قېتىم پىرېزىدېنت بولۇپ سايلانغان سەي يىڭۋېن خانىم بىلەن كۆرۈشمەيدۇ؟ مەسىلە مۇشۇ يەردە. ھەممىسى تەيۋەنلىكقۇ. سەن ھەممىسى تەيۋەنلىك دەپ قارامسەن ياكى سىياسىي پارتىيەلەر ئوتتۇرىسىدىكى پەرقلەرنى نەزەرگە ئېلىپ مۇئامىلە قىلامسەن؟ ئەۋۋەل ئۆزۈڭنى تەكشۈرۈپ باق، ما شاۋگۇاڭ ئەپەندى. ئۇنىڭدىن كېيىن ئاندىن تەيۋەن، تەيۋەن توغرىسىدا گەپلەشسەڭ بولىدۇ.